آہانی توکا واجہ رسول اللہ فرمائن، قیامت یک علامتی ہمیشیں، وظهرت القینات والمعازف وشربت الخمور۔ قیامت کہ قریب بیتیں، گانا جنوکیں جنک باز باں۔ گلوکارا جو ایشانا ما شما گلوکارا، یکی گلوکار، یکی گلوکارا، یکی فلمی ایکٹر، یکی ایکٹرس۔ پتہ نہیں آ ہیرو، ہیروئن وغیرہ چی گوشنتی۔ اور وشربت الخمور، اور شراب سک ورگ بیت۔ شراب نامانا تبدیل کننتی، انچیں دگہ وڑی نامی دینتی کہ مردم آئی را شراب مگوشن۔ مختلف آئی را نام خوبصورتیں دیگ بیت۔ ظهرت القینات والمعازف، گانا جنوکیں مردین، گانا جنوکیں بچک باز باں۔ گانا جنوکیں جنک باز باں، گانا بجانا ءِ موسیقی آلات جو استاں، ای بھی باز باں، آئی محافل سجائینگ بیتیں۔ آہانی یک مظہرے من تو وتی ملک ءِ توکا گندگاں۔ ما ڈی سی صاحب کرا شتگ اتاں، پیری ملاقات کو کہ بھئی، مئے علم ءِ توکا اتکا ای مغربی ایجنڈے، این جی اوز فنڈنگ ءَ چی بوگا انت اور مئے قوم یک طرفی بدامنی ءِ توکا انت اور تو بیان داتا کہ قوم بیتیں ادا ریسہ حصہ بزوری اور 16 تاریخ ءَ مئے میوزیکل شو ایں، ادا بیتیں اور امن بہ بی، تربت ءِ مردم زندہ دلاں۔ گوشی من نہ گوشتا، من گو تو گوشتا، تی بیان ریکارڈ ءِ سرا موجود ہے۔ اور ای چیزا واجہ ما گو تی دیما واضح کناں، ای حدیث بھی ما ہمودا تلاوت کو، ای الفاظ کہ واجہ رسول اللہ فرمائیں، ہر قوم ءِ توکا ای چیز باں، اودا بدامنی بنیتیں، اللہ عذاب کیتیں۔ امن لوٹے، سکون لوٹے، اسلام ءِ نیمگا بیا، نماز ءِ نیمگا بیا، قرآن ءِ نیمگا بیا، تلاوت ءِ نیمگا بیا، استغفار ءِ نیمگا بیا، درود شریف ءِ نیمگا بیا۔ ای عمل کہ تو کنگا ئے، ای مزید بدامنی ءَ را بڑھائینا۔ ای اللہ تعالی عذاب ءِ نیمگا کاراں۔ ہر قوم ءِ توکا فحاشی و عریانیت، گانا بجانا بہ بیتیں، اللہ تعالی ناراض بیتیں۔ اشانا وتارا بچاریں۔ خیر، مئے اطمینان کنگ ءِ واسطہ گوشی ما وتی بھرپور کوشش کنیں، لیکن ما گندگاں کہ آئی باگ دوڑ چی بوگا ایں۔ اور یہ ایجنڈا صرف ادے نہیں، یہ عالمی سطح ایجنڈا ہے۔ ما مسلمان ایں، ما مسلمانانی نمائندہ ایں، کم از کم من وتی چکانا بہ بچارینی۔ شمئے خدمت ءَ بھی اپیل ایں کہ وتی چک و اولادانا ای فتنہ و فساداں چی بہ بچارینے۔ اللہ تعالی مئے قوم ءِ سر رحم بہ فرمائینی، پرچا کہ وقتی کہ مئے چک ای وڑیں جاگہ رواں، گڑا ای مخلوط باں، مردین جنین یک جاگہ ننداں، شیطانی آواز باں اور شراب وروکائی بی، سیٹی جنوکائی بیتیں۔ ای عذاب وقتی کہ کپی پدا، گڑا بلوچاں گوشتہ، خشک و تر آس کہ کپی، خشک و تر نچاریتیں، ایشانی جند بھی مبتلا باں، نمازیانی سرا بھی کپیتیں۔ اللہ تعالی مئے قوم ءَ را ہدایت بداں، مئے قوم ءِ ذمہ دار و انتظامیانا بھی ہدایت بداں کہ ای وڑیں دجالی فیسٹیولاں چی، ای وڑیں چیزاں اجتناب بکناں۔ قوم بھی وتی ذمہ دار وت ایں۔ زبردستی تو مارا نگیب نہ بانا۔ لہذا منی وتی وقتے کہ علم ءِ توکا اتکا، ما ایشاں چی دور ببیں، وتی ایمان ءِ فکرا بکنیں۔ امید ایں کہ گپ شمئے سمجھا اتکا۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔